راجی سوت ءِ شرپ ءَ پاد بیا بوشت۔ بلوچانی۔ چم ما قوم شہیدانی، قوم شہیدانی۔ چکے بلوچانی، ما چکے بلوچانی، چکے بلوچانی، ما چکے بلوچانی۔ چکے بلوچانی، ما چکے بلوچانی، چکے بلوچانی، ما چکے بلوچانی۔ چکے بلوچانی، ما چکے بلوچانی، چکے بلوچانی، ما چکے بلوچانی۔ چکے بلوچانی، ما چکے بلوچانی، چکے بلوچانی، ما چکے بلوچانی۔ ظریف، ما گوشیں کہ ایشی دیم درائی مروچی کہ مئے کہ سوینئر ہیں، آ کنگ بہ بیتیں، تو ادا چہ بیا اے مئے مہمان کہ اوشتوکاں، آن دستا چہ ایشی دیم درائی بکنن واجہ ظریف بلوچ۔ ما درستیں مہماناں دستبندی کناں کہ آ بیایاں بوشتاں و حبیب حسن صاحب تو ہم کسیں، بیا اے درگتا برزا۔ اے مئے سوینئر ءِ کسیں دیمدرائی کنگ بیگیں مئے مروچیگیں مراگشا۔ اے سوینئر تہا بلوچی دود و ربیدگ ءِ حوالہ ءَ چہ مضمون ءَ او ہما راہشونانی پیغامات ءَ کہ آیاں اے درگت ءَ مئے گوما ہمکوپگی و ہمگامی کتا، مختلفیں حوالہ ءَ چہ آہانی کسیں پیغامات ءَ، بلے گیشتریں بار انگلش، اردو و بلوچی و ما کوشش کتا کہ مارا براہوئی برسیتیں۔ دو سئے کسا را ما کسے رابطہ کتگ، مارا براہوئی ءِ نویسگ ءِ چیز داتنت نہ، ما شامل کت نہ کتگ، بلے مئے کوشش ہمیش ات۔ ڈاکٹر منظور ءَ ما گوشتگ، دگہ یکے کسے کرا ادا اردو یونیورسٹی ءِ کسے بچکی آئی ءَ گوں منی کرا مقالہ ہستیں، آئی ءَ بدے، آ ہم مارا کسے نرست، تو ما کسے شامل کت نہ کتاں۔ مارا افسوس ضرور ہستیں اشتا کہ پرچہ کہ براہوئی و بلوچی مئے کسے دوئیں راجی زبان انت۔ و ما ہما جاہ چہ کہ ٹریننگ یا تربیت زرتا، آئی ءِ اولی کوشش جہد ہمیش کہ بلوچستان تہا اے دوئیں کہ راجی زبان اشانا یا وڑا دیما برگ بہ بیت۔ ما منت واریں درستیں وتی واجہانی کہ آیاں مئے گوما ادا اوشتاتا ہمراہداری کت و مئے مروچیگیں مراگش تہا سوینئر ءِ دیم درائی ءَ مئے گوما ہوار تاں۔ ہمے مہمان کہ ادا مئے کرا نندوک انت، اشانا ما وتی کہ مئے کمیٹی ءِ مردم آں، آرگنائزنگ مرکزی کمیٹی ءِ کراچی ءِ، آہانی چہ درخواست کناں کہ آشانا بلوچی روایتی پاگ ءِ یک درستانا کسے سرا بدینت۔ ما واجہ حبیب حسن و اکرم بلوچ ءَ دستبندی کناں کہ آ سلیم بلوچ ءَ را کسے پاگ سرا بدیاں۔ واجہ حبیب حسن و اکرم بلوچ۔ مڑاداریں چاروکاں، اے درستیں سلسلہ کہ پنچ روچ ءَ داشتہ، اے بانداتی روچ ءِ یکجاہ بیگ ءِ وجہ 2 مارچ، 2 مارچ سی ویو ءَ بیگاہ ءِ 5 ءَ داں شپ ءِ دراجی ءَ اے زر ءِ لمب ءَ کسے دارگ بیت و شمارا دوستاں دزبندی کہ اے معاملہ ءَ نہ کسے بچارنت و دیما بیاینت۔ و نوں ما دعوت دیاں واجہ قادر بخش ءَ کہ آ بئیت و مئے سروکاں چہ کسے پاگ ءَ سرا بکن۔ واجہ قادر بخش کلمتی۔ ما رؤف بلوچ ءَ اور نادر قدوس ءَ دزبندی کناں کہ آ برزا بیاینت تو مئے مڑاداریں واجہاں کسیں پاگ سرا بدیاں۔ واجہ رؤف بلوچ و نادر قدوس۔ واجہ گل حسن کلمتی ءَ کسیں پاگ ءَ سرا بدیاں۔ واجہ رؤف بلوچ و نادر قدوس۔ ہمے رنگا ما اعجاز بلوچ ءَ و ناصر بلوچ ءَ دستبندی کناں کہ آ اسٹیج سرا بیایاں۔ واجہ ناصر بلوچ و اعجاز بلوچ آ پاگا سرا بدیاں۔ واجہ غلام رسول کلمتی ءَ۔ ناصر و اعجاز بلوچ۔ پاگا سرا بدیاں واجہ غلام رسول کلمتی ءَ۔ ما واجہ نادر قدوس و رؤف بلوچ ءَ دستبندی کناں کہ مبارک علی ءَ پاگ ءَ سرا بدینت۔ واجہ نادر قدوس و رؤف بلوچ۔ ما واجہ ظریف بلوچ ءَ و اکبر بلوچ ءَ اے دستبندی، اکبر بلوچ ہم برزا بئیت و کسیں اے پاگ ءَ سرا بداں واجہ رحمان گل پالاری ءَ۔ اکبر ولی، اکبر ولی ءَ دستبندی کہ بئیت و رحمان گل پالاری ءَ وت گوں ظریف بلوچ ءَ پاگ ءَ سرا بدینت۔ واجہ اکبر و ظریف بلوچ، ڈاکٹر حامد ءَ پاگ ءَ سرا بدیاں، واجہ ڈاکٹر حامد۔ واجہ اکبر گبول ہم برزا بئیت کہ مئے آرگنائزنگ کمیٹی ءِ باسکیں۔ واجہ اکبر گبول، اب آ حنیف دلمراد ءَ کسیں پاگ ءَ سرا بدیاں و ما ریاض بلوچ ءَ دستبندی کناں، آ برزا بئیت و پاگ ءَ کسیں مئے آرگنائزنگ کمیٹی ءِ باسکاں چہ وتی سرا بکاں۔ رؤف روفی آ بئیت۔ ریاض بلوچ ءَ پاگ ءَ سرا بداں، واجہ رؤف روفی۔ واجہ رؤف روفی کسیں ریاض بلوچ ءَ پاگ ءَ سرا بداں۔ ناصر چشمہ تو لگت جاتا۔ او۔ گبول کجے، گبول صاحب؟ جی، جی، جی۔ برادر؟ واجہ داد کریم ءَ دستبندی کہ آ برزا بئیت و پاگ ءَ۔ واجہ شہداد بلوچ ءَ چہ کسیں دستبندی کہ آ پاگ ءَ سرا بداں۔ واجہ شہداد بلوچ۔ مئے گوما کہ کوآپریٹ کتا، آ آرگنائزنگ کمیٹی ءَ ہوار غازی ٹاؤن ویلفیئر ایسوسی ایشن ءِ کسیں سنگتاں اور ریاض بلوچ ءِ میزبانی ءَ اے کہ مراگش شما گندگے جاگہ ءَ، ایشی تہا ریاض بلوچ ءِ کسیں مئے کمک ہوار ایں کہ آئی ءَ مارا اے جاگہ داتگ۔ او اے کہ ٹاؤن ملیر ٹو نائٹ ءِ کسیں جاگہ واجہ ریاض بلوچ ءَ داتگ، ما اے درستانی منت وار ایں۔ ما پاکستان پیپلز پارٹی ءِ راہشون و ممبر صوبائی اسمبلی، سیکرٹری پارلیمانی سیکرٹری بلدیات واجہ سلیم بلوچ ءَ وتی مراگش ءَ وش آتک کنیں و آئی ءِ ہمراہی ءَ مئے ہلک ءِ سنگت ریاض بلوچ ءَ و داد کریم بلوچ ءَ کہ آئی ءِ ہمراہ آں، آ درستاں وش آتک کنیں۔ بلوچ و آئی ٹیم ءِ کسے منتوار ایں کہ آیاں بلوچی دوچاپی گوں سرنا و دول ءَ شمئے دیما پیش کتگ۔ باز باز۔ یکے سرنا جنگا ایں، یکے ٹکر جنگا ایں، اے نوجوان ٹیمبک جنگا ایں۔ آ نوجوان دوچاپی ءِ چاپا گرگا ایں۔ بلوچی چاپ ہمیشی ءَ گوشاں۔ اے وتا سرینگ، چمینگ، اے بلوچی ناچ و بلوچی چاپ نہ ایں۔ بلوچی ناچ ہمیش ایں، شری ءَ بچارتے۔ منی مشکت ءِ مہرک، مہرک من تئی محبتاں گاراں۔ گوں سرنائی ءَ دست بندی کہ اسٹیج ءِ سرا بہ سرنائی، ڈولی اور ٹیمک ایشاں ما برزا لوٹانگا تاکہ شما شری ءَ بگندتے۔ اور چاپا ہم منی خیال ءَ شما شری ءَ گندگا نئے، بلے برزا چاپا جاگہ نی نا۔